Bi navê Xwedayê Rahman û Rahîm. Hemd û pesindan ji Xweda re be. Salat û selam li ser mezinê me, serok û rêzanê me, Hazretî Muhammed Mustafa aleyhisselam û li ser al û eshab û etbaî wî tevan be heta roja qiyametê. Temaşevanên hêja di bernamak nû ya bi navê eşîrên me, îro em dîsa li pêşberî wanê, em li parêzgeha Mêrdîn, navçeya Mahsertê bi navê xwe yê Tirkî dibêjin Ömerlî, em li navçeya Ömerlî, li gundê Kûdê ne, gundê Kûdê bi navçeya Mahsertê ve girê dayê, bi Tirkî jê dibin Qaynaqqaya, em li gundê Kûdê, yanî li Qaynaqqayanê, mazûbanê me yego mêvantiya bername dikin mazûbanê me keke Fehmî Özer e, Mehmet Mehdî Eren e, Muhammed Ali Qaymaz e, Nawaf Özer, Nuri İpek, Fesih Oral û Şehmûs Demîr e. Di Kûdê de şixwe gerger ye hene, eşîra gerger ye hene, gelek malbat û qebîlê di bingeha vê eşîrê de hene. Me jî îro di bername xwe de ji malbateke dida, me gazî pêşkêşê wan kir, me neşkenandin. Deriyê xwe, yê mala xwe, yê dilê xwe ji me re vekirin. Di derheqê gundê wan, di derheqê malbat û qebîlê wan de me xwest em bi wan re hevpeyvînê bikin. Niha li civata me ne înşallah yek bi yek ez ê mikrofonê dirêjî wan bikim got dema me têrê bike. Di heqê gundê û di yê eşîrê wan de wê me agahdar bikin. Ez ê ewil bi kekê Fehmî Özer dest pê bikim. Kekê Fehmî Özer ji gerger ya ji mala Muradin, yani ji qebîla mala Muradin, ji herêma Ömer yane, ez ê ewil bûyî dest pê bikim paşê înşallah ez ê mêvanê bername yek bi yek bi we bidime danasî. Kekê Fehmî hûn bi xêr hatine bername me. Wey xêra xwedê bi te bi, xwedê ji te razî bi. Hûn baş in, selamet in. Aram ve saran, ser çava hûn hatine. Çava hûn eşi, xwedê ji we razî bi. Xêra xwedê bi te, xwedê ji we razî bi. Mala wa ava bu, deriyê xwe yê gundê xwe ji me re vekir, em pîrozbahiyê xwe pêşkêş ji we dikin, xweda ji we razî be. Kekê Fehmî, ez ewil dixwazim, hûn bi temaşevanan xwe bidin naskirin navê we, paşnavê we, yê bavê we, galê we, yani heya ciyê hûn zanibin, kerem bikin. Navê min Fehmî ye, soadiyê min Özer e, navê bavê min Yûsuf e, navê kalkê min Hacî Emîn e, bavê kalkê min Hacî Emîn Hesen e, Hesenê Mirad e. Jûr dibin malan Mirad gelê. Bəli. Şu vedere, haya vedere, Maram Murad'ı, Hasan-ı Murad. Bəli. Haya vedere, em karın vejin. Bəli. Gündeme, günde kude jer vejin. Kaynak kayap Türkiye. Bu Türkiye cinave nüfus jer vejin kaynak kaya. Bəli. Gündeme, bağlı Navça Mahserte'ye. Mahserte'ci tabi ki Navça Merdin'e, herkes vena gerek zanı. Çevreme, Bülga me em jir dibin Omeriya aşira me Omeriya ya aşira Omeriya ye. Keke Fehmî ez ê werim, yani mesela Omeriya herêm, ji vê herêm er, dibin Omeriya, mesela ez berîvanî me, beriya Qiziltepe me, ji herêma mer dibin berî. Mesela ew herêmek di koka çiyê de heyî, jir dibin lêv, mesela cînê dibin Qerec dağ, deşt, ewe jî dibin Omeriya, ez ê înşallah hundur veya ez ê bikim guhûn vekin çima dibin Ömer ya bes gundê we ogo bi Mahsertê girê dayî nabê nava Mahsertê çend kîlometre yî? 11 kîlometre yî. Bêrga we çûn û hatina we li ser Mahsertê yî zaten. Bele. Yani bêtir hûn ji Mêrdîn bêtir li ser Mahsertê. Bele, bele, bele. Bele. Çend malin gundê we nüfusa wê çi xwas e? Gundê me halê hazir aneka 108 malê me gund mevcud e. Maşallah. 108 mal îro mevcûd tijeye. Yalnız gundê me ji ber feqîriyê, ji ber tunebûnê güç bûne derketine. Yani ji bêkarî, te dîb Tirkî dibin işsizlik. Ji ber bêkariyê goş dayî gund. Berîna zamanê guhîna em zarok bûn,
şu vakta karke medu hayani hayata bavi mecik ki kadar bas bu amrivana yaşam avi gündeme deser xabataş derve bu. Xabataş derve ki ahlava millet eme emdi çün Lübnan'ı. Şuha menevi Pırsya yani Gudgon Lübnan, Beyrut kude daha bir amere. Aynen. Anajor yani bere betir bu. Yani bir teybeti kudil Beyrut'e bu. Hemen hemen az karış derbe bizim Beyrut'e kudya millet naskırındayı. Yani kudya Beyrut'e de istiyor. Yani yine azar o bu ve çağı yine bu vakta kalkemedi. Hemen dedi millet emmedi şu Beyrut'e. Bu vakta o millet emmedi şu Beyrut'e yine ve çağı millet emmedi. Vak evi ahli Afrika evi götürdü yine amruan nerede hayata bana çava darmazdı be. Amruan nerede henüz ye tazin, henüz ye huas, henüz ye pırçin, henüz ye vurun. Yani hemen hemen millet emmedi ki ve çağı da ve yaşamaydı bu. Yani aftın bu pırçin bu, tazin bu, kesafet. Tün ne bu, huarın tün ne bu, keras tün ne bu, libes tün ne bu, khabat tün ne bu, pere tün ne bu, tün ne bu, tün ne bu, tüş tün ne bu. Yani millet durumu ki de bu ki milleti Afrika bunu hamlet nerin. Aynı olu bu. Yani midi peşiye medu gotin hatta bir birek acı yani ziram tübü derha bir birek adı goş berl go zarok kemem tersiyan goş niyaza bimrin. Golve dere go meşgar 25 km huj metkirna pişta akhwad kere ekibe davetna mille khwa ve emdi çun hayani suri bat tel ter tel daha. İca tel ter tel daha ba aysır çayya. Ali. Çün hatta ve dere ev mevuji hoş var bir gennim de dan o da kıstı na piye hoş o disa da hatta haya ve de pe zarok ye hoş güya hoş dikirin. Yani bari insan ne karı burahıcı ki saklo. De cajı ve de hatta ve de meşe her ve meşe ver ve bala barcı na piye tererdi. Hemiz ber fakiriye bu. Cajı ve cajı de millet eme des bir Lübnan ekirin. Lübnan deket piyasi emin nasıl. Peş bu Lübnan. Millet des bir Lübnan ekir. Millet eme Hamid şu ve deri bir çuk ve mezzun terdü çungur. و به دعوت دست بکر هر کسی عائله خواجید بر وی داره مربوط خواجید بر وی داره لبنانش مر باش بو وقت آنها قوملت سوری تدی خال بحرات قلبی نخال بیتند قلبی در اروپا اری امجا حین وی چه ایورو بو یعنی کل کسان امج بر وینا لوی در حیات خوان تاکرن ایگو ماهی بوان تقیان ایگو سر حدوداتم کشتن طبیب قاچاقید شون ایگو کتن جم بر آوی چون یعنی کل انسان امج وی در حیات خوان تاکرن Ve gidici insanı merve dereye pişti kuduşun ve dereci ki işeme şiye çevre ter içedir bu. Yani ve çevreme gündeye doğrama hemme dağıtın bağıma ihtiyacı olan dedi. Lazım yek olan çiğ dağıtın bağıma şu boku de kani mesela haza varakı. Dedi ki çayı varakı. Varakı bu. Ka haza varakı, ka pesil varakı. Ma ihtiyacı olan şey kari bu temi bıkına, idare muhar bıkırına. Milletime eğer beriye dağıtın bu ola kani hazar du hazar imi peş var dedi. Tuhumye kua bıkarın. Bu pe ticaret yemeği bakın, ne işe Müslüman ajrası kır. Baş bu. Bale. Hayani hat 74. Haya 74 ji baş bu. Bale. 74 ve pe ve calve deri harp çi bu. Dinabera Müslümana ufullah adı harp çi bu. Le Beyrut'e. Na Beyrut'e de. Harp çi bu. U pefkatın. U hargoma harp gram bu, gram bu, gram bu, gram bu. Beyrut bu du parça. Beyrut budu parça, ego avaniye wan le nav fillaha bun, nav hristiyana bun, musulmane ve de raviyan hatı nav musulmana. Fillaha gul nav musulmana mu raviyan khaniye khu mali khu heşte çun nav fillaha khu. Belet budu parça, u harp gram bu. U duruca İsrail'ci ki destek davan, dan muhalifa. İsrail destek davan. U kısmi musulmana jikir ve deri ikhwan-ı muslimin hebun. Hasbullah hebu, avanji destek davana. U harp gram bu. ی هر گرام بو قسمت مسلمانا قوته اون کیم بو تیاری اون تو نبون اسرائیل تیاری ویها بون سلاح گرام داد و آنا حالیا یعنی تم دوام لی مسلمان ویدا مغلوب دبون اسرائیل قوته داد و آنا تیاری وان نبون ویدا وی ایش دو آجود فلسطینی کتن دعوی گو فلسطینی کتن دعوی فلسطینیا خوب خوشی کرد ویدا لی نامون گرگیلک چی بو اوان گو گره که مولو بکن واجی که گونا گره که مولو نکن نا فرستینیا جی گرگینلک چه بو ده نا فرستینیا دی جی که لیدر فرستینیا توزانی مثلا یسر عرفات ها بو آده گنر قرمای باشقانیه وی جرد گو ابو موسا ابو موسا جی که گنر قرمای باشقانیه فرستینیا بو او جی که قبول نکر یعنی او دمجا بو تدی یسر عرفات دا افینا قبول نکر هر دو جی پفکتن گو هر دو پفکتن
ijarve deri İsrail'i vurma, Suriye'li vurma, Filistin'i kopar ve derbe orti perketin. Lhaf kıstın şer kirin. Ve hasili işe doğa jod, gran bu, hargo bu, harap, hargo ma gran tür bu yani. Sonra ve Filistin'i hep doğa jodun, Filistin'i ve orti kopar perketin. Harp gran bu, ve hasili konuyem çün işber fakidiye kopar mekon çün hattani beyrude. و افتشتی آناجی که محمد دیتن یعنی الورجی جیل برو حرمی تفست ویا بیجی در بو مسئله تاگیش گو گلورجی جیل برو حرمی آینا ورو بو لفه داره گابا گو هم بیروده بونم چون بیروده عرصا ویدره لفه ده عرصا ویدره شا ادانا و شا استانبولیش باعت رو بو دهره گند برو چه بو پشتی اون چون گابا هم دی چون و پشتی گو بیروت خراب بو ایجا هم وقتیان گنده خواه اما تون گنده خواه هم رونشتن ایش نما کار نما ملت ما یکی گوت بیفجی مسلک کوی هایت متونه همه عالمین بیروده کاری ور عالمینه ایشی فر من نکریه لفظ بر مدگریان دکو برم ببن مامور مگو ماشی مامور کی بچه قصیه دکو دست دو رقیه عایل غایب دست دو رقیه یا مدگر ودری مدگر رجا مد دست دو رقی در که اره و هم قیم آخوانم از گرن ما چه ما جامعه بده کن بر امر هنکا و چه ما مبن تیم مشغولیه دکه ون و جاهر مهب دست و عرقی می چه آب شغل؟ هم به قائل ند بون. به قائل ند بون. یعنی شخص ما بار میکردن گوار بب تک کنسرت بر مد گریا دوگو هم ما به آ از تبکم پلیس کرد نکرد مقابل نکرد. بانک آشان دوم میکرد نکرد از نشون گوار بب دوام لکه بانکی از نشون. ول حاصلی یعنی اما جا گو بیرون خرابو هم ما رو نشتی ماله. کارتونه مسلکتونه وظیفتونه ملت ما رابوش مجبوری جاده جه هم گوش بون جه هر انگا بره خدا جیگی گوند دیس والا بو گوند دیس همه همه والا بو یعنی گوا گو گوند گوش نبونا ما ایرو موجودا مسد و هشتی خانه بونا ایرو موجودا گوند ما نت بینی 1500 خانه رو بونا راست همه گوش بون شفاقیدی درکتی نه ایگو چوی آدانا ایگو چوی استانبول ایگو چوی اسکندرون ایگو چوی قزل تپه ایگو هنا لبنان ایمان بلاولا بونه ایگو چون آلمانیا یعنی هرنگا بجی گید شونه بله ملت ما ایلو همه بلاولا بویه ساده یا ادانا تنی 1600 ماله ما هیه لا ادانا ایجا تجوه کی دو بقر یعنی محلک سرانسر کودینه سه چهار محل سرانسر همه کودینه بله 1600 خانه رو داره تین گند که که حجی تین گند یعنی اوانا هین تکلیام گوند ران وانی آدانا نشون شاید یعنی هر ایگوش هر بیسواتین هر مهگتین هر دو مهاتین سالتین یعنی یعنی چند جرا حکومی جنازه خوتانین ام جی دهاتن جنازه ما 185 اینا دیدن 185 اون تی ودره یعنی مرکزا کودیا کودی عینن اقبال اجیبونه مرکزا تواج ور گوش کرنه بلا بونه هنک چون آنادوله هنک جی لحریم بلا بونه اینن ولوه بله گوندی خوام ترک ناکن ولات خوام ترک ناکن بله یعنی دو بشام شکر ولات جی خوشتره اینن جی شدین تره گوندی ما اره هگلده را گوندی ما تونه بجی ام سر وان تحت بلند سر وی خرام بلند هوا گل بر هم دستینن بله هوا گل بر هم دستینن ام نادم تمام اوروپا راست هوا گوندی و راستی جی خوش وی قونی ام زبینم سر خواه مدگو خیلی کس لو گند یعنی کس در نکه بیشی مدگو ازی در کردم ایوای ملت ما تبت شو باز در نکردم شو بر وی هوا منی خوش و سر وی خرامی وی هوا خوش خود دست به جناب مهر بله امن ویده مانه ایجا خود گند ما جن ما خوشه هوا ما خوشه لوی داره تو چو بچینی جی چه دوه تو چو بچینی یعنی زریعت چه دوه بله سادجه نارنجیه هاریچ آره یعنی قسم پرتقالا و ماندالی و گریفوت وانا لیمون فران اوانا هاریچ و گیدی تو چل ویده بچینی چه دو بله و میوه که خوش لذت تک باشقه تش که دگشتر دو بر چه دو فکیه و مجو خواری براستی بلذت یعنی تو چو بیشی دو داره چه دو و تعمه و جورو دگشتر که ولو خوشه فقط باخم تو نحب که اجبر بو مادیت ضعیفه باخم جلی گونده مردوه یعنی انا حوجیا و بشهی آگوند آکوده مثلا ریا و نپرخوش بام تد هاتن مثلا نافگوند ریا و دیستنگن نخوشن یعنی تجاری و سریل شهرداری یعنی البلدیه داش بو خدمت بکن یا جی اون چون جمنو نری دولت حکومت و گو و پرسکری که مهون مگل جاری سریل ایسان یکیلی دایه بله تش ناش مردکن اداره شغل ادارهش مردکن یعنی تو ببیجی تا معنی سیلن
ببجي ولا امي في اجتهاد تشيك انه بلعب صغلمي تشي ببه وتدي اشي وان بمشي او تشجمع شي نابه يعني تشبيه خطانه بوسر شعبه خد دفع دي او في دارة اما هو مروب تدي باي ما تقولو مجوار تشيكر هاو ام دي جعدا ما خرابي دي ادنك دنيا ام دي جعدا ما خرابي دي حفرانكس قبولنا ام دي جعدا ما خرابي دي ورايا نادن ما يا ورايا ما بدين كم من هذين كيسي وشش بارتي أنا حركة بايا قط قذب حركة هنقا تدنوها تدنوها أم كسي محروم ناقن ما جابني جاب يعني إلا ما شاردكم حمي بدين يكي يعني خدمات لازم نلهم برايا يعني إيه رايا بدنا دي يكي قاتي اختيار ياجي او يتكي كدسي وتمثيليات كدسي لازم خدمات اجر كثير كركش حرب كثير اشيد خدمات بك يعني الى ربا جمهور باشقاني مثلا باشقاني الدولت كي بلي. ما بيجي كي ما فرانكس راي ندايم خدمات اجر ناك نا نراس نراس يعني او جي ولو وحيا داك بي مختار يكون شي بلي. يعني حركه انسان بو يتكي گرگ اشیت و درکش همه انسان را خدمت ای بکه انسان گر رای ندهی تیجی که وی باید خدمت ای جرب کی سبب اوجی بده تا راست اجاب خود باخم کنده مرد وی باخم گل کی باخم خوشش مرد وی نه شغل ما ولو فرمالیت ایجابی و ما سر خود دفع بکه تشن بکو به هرن باخم خوشش مرد وی ریه متونه خود بخشی محمو و حشگون آفتونه ی يعني تلاف كون دي من الريبا كيسانا دورو دوزقين يعني تك جعداك بدري خطك داكتي بارك تاشي سوزة دوشمش بوني كنت فيالي فيالي سوقاقي ما حمي هنا وكبر هنا دناب توزو دوماني وشوبي داني يعني ما قوش مر بين قونتين بين دين فيدري شوب قونتين دينين هنا قانين او جهنة كشكستين هنا كدارين هنا كولو يعني اوشي كي يعني حلو كي كودي كوندكي مزين يعني بيتر خزمتي حقدك كودي ونزي ناف شيء جي نابنا ومحصر تشين كيلو مات ده يازدك نزي يعني محلة كويتي حسن محلة وي زاتن زاتن نشغندي تتر كتي بويم محلة يعني يعني كوندكي مركزي جي مركزي الو تشفريد گنده دو چهره تهدید دو گنده ما مزنه یعنی گنده ما یه گنده گیدیش ما ویده هایی جد برسینه راس. هر دو گنده دو چهره مزنه یعنی دو هری ما عمر یاده گنده هری مزن رسینه یه کوده یه بله ما یه کوده یه و رسینه بله باخو ما کشش گنده مرده یعنی که که فهمی انشالله و اف برنامه ببوسیلا اف دنگه خزمت نکرنا خزمت هر نونره دولت و حکومت بلكي بسبب دست باوين ور از باورم جي مطلقا هنك لبرنوان برنامه قهدار دكن ان شاء الله امي ورن ديسا دحقي قند دبرا قند از خوازم جبرگ يعني ميوانه مي برنامه پر نت خوازم مخروفان دريجوان جي بكم بس از بري دريجوان بكم هون كوده دقنده كوده گرگري جمالا مرمورا دن جمالا مراد مالا مراد کینه یعنی گرانیا وان دگون چی کنگی هاتن وی گوندی از خوازی محب که اون بحثا مالبات یعنی قبیله خوب کن مالا مراد مالا مراد گبا هاتن وی گوندی نبخوا تنی هاتن وی گوندی مالا مراد و سی عشیره دی یعنی سی مالبات دی به هر راتنه در کینه وانا او جی دیاره مالبات هم مالا مراده و مالباتا مالا خالتو جرد بیجن بله و مالباتا مالا خلفو و مالباتا مالا عبدالله چار چه بود؟ اف چار مالبات هانا به هف را هاتن افی گوندی جکو هاتن دیاری یعنی جکو اوانا اول کوکاوان ش عراقی چونه آدیامان بله ش آدیامان ش کردستانا او را هاتن ش کردستانا عراقی گوش بونه چونه آدیامان اری لا آدیامان الگرگر یرلشمیش بونه اری الگرگر یرلشمیش بونه آره. پاش و نادر و در چه سورن در که دی اوجی دیسا جبر تنگونه ایش بر فقیلیه ایش بر چیه بله دیسا وگریانه چونه عراقه چونه کردستانه دیسا چونه کردستانه چونه ولاته خواه چون ولاته خواه و در ایش بر گچمه و گوته دی گچم اما زور در باز دو بو اداره ما نبویه آره اواناش خواه به دست بخودی کرنا پس کرنا تشداری کرنا تشداری کرنا و پس خودی کرنا لو در عرض آمان نولو مساعد بگو تدی پس خو ترش خو درخن تدی بچرینن اری لو در هیدی هیدی مشیان کتن وان چای و هاتن حیا جهان وان چای منی و دره بله کتن وان چای و دره دنیا گند روای 2 کیلومتر جهان ما آسیا ان جه پس هی جه تی ترش گول خودی بکن لو در مغاره ها بونشکفت ها بون کتو مشکفتا ترش خو پس خو ود خودی تکرن
و روی دلیکانی آوی هبون پس خود برین سر آوی آب دادن و در خست جید گیراندن بدو اینا دو طاقتن جیر شخور خانی چکرنه جیر راست نوالا شخور خانی چکرنه خربه چکرنه دوان خرباد یاشامیش بونه که چه قصه ساد ورد جیمانه تام ادراب دیدی تاریخا نک تون ام بیجی فقط سری بایدن دوان خرباد جی که گل کیمانه روی در پس خودی کرنه بدو اینا دو کتن و گند هاتن و کوده هاتن و کوده و در کوده جی که در او هر چهار مالبات به هفره به هفره او هر چهار مالبات به هفره نه مالبات امرا مراد زده شی بوی گرشما و پر بو یعنی مالا مراد مالبات اما مزم بو بله دوور ده بون سه پرچه جاش هف زده بون زده بون زده بون نما قاریم هف دور دندر خود بون سه مالا مراد بون سه پرچه پرچه اگه امروان ده بین مالا حمده سمو بله اوجی که من ام جی یکن ام بافکه من یکن و پرچه اجوان به مراح سو مراح سو جی که اوجی که بافکه من یکن ام شب آیری بونه انا که ام بافکه من هم یک حقا من یکن اما ام اثبت دارک شب آیری بونه بله و ام ماند ورده وی داره گوند که دید ورده بو اف گوند نبی خودی بو گوه گو ام افاتموش عراقی آتن وی داره آتن خربا افانا هنگ که دید ورده بون والحاصلی زمانی بری که چند نوان در باز بویی که چلو هدو چیه کرنه ام نکارم دو اینا که بین ام نا خوزن گر که دریش بکن اری اوانا در کتنش گند ایم نکتنو گند ایک دین تم ایتی دی در بخن که خوکی بین یا اصول یعنی دور کتنو گند گو کتنو گند ایت گند مانی یاشام خود بر دوام کرنه و بخوده نزم اشجا بجم گر که فقیر چند مالی وات مالا مراد چند مالی وات کدید هنی آنها ای موجود آنها چند مال مهنه نیزی که سی و پیش مال مهمایه بله. ایمه یعنی هم به کس نمایه ها او ای چونه آدانا و قزل تپه و جیدن و مردین او چند مالا مراد یعنی مالا مراد olarak برین هم سه سالا محسی باند سه دو پینجی مال مهن ادانا تنه هایه بله ادانا برین هم سه سالا اری آنا بونو دوست تقریبا اول قزل تپه جی که دور ست مالی هایه ست مالی مهن قزل تپه جی هایه اری ولگون دی ویژه دی بوغازیه ناسکم شیست بالی من ورژی هایه او جی که لوی درینه بله و ورحاس دی دری هن چونج استانبولی هن ازمیدین هن دی بیرو دی مان هن براوالا بونه یعنی بله مالبات مزن براویه بله اولوی شخوا یعنی آغا کی قاریزماتیک و قبول نکریاد بیم هر باوی که ریسپی کی وی هی نو یعنی تدی بری نوری بری آغا کی حمل وید نرن حمل وید نرن ایو ویا لگنده عمر یا به تیبتی تونین یعنی برگشی جوهره مهم کلتراوی ازانم ایو جی آقای قاریزماتیک ویدتر یعنی هر باب که ریسپیه وان لوانگو دار کرنه ایو جی هونن که که شاموسه فاروقه وکیدن اگ من آویانش بیت کر هون بیشم جبوز نقیدن آپه من آواف وان برنه صوفی سلمان ادانایی یعنی ابی سمیان نامینه نیست. نه تو ما تو مالبات الحمدلله ابی سمیان تو نه. ایو و سروکتی بلا کردی یعنی و پار کردی. این مثلا گویا مش هفت قطیانه مجبوری یعنی مجبوری و پار. قبلا ملوا هبونا و سروک یک بونا. راست. اما دیسا گوتنا می یکه. نه استفاقه و باشه حقیقتا اجی جانات بیم شاهد بواسطا که شاموس که فاروق هون یعنی اتفاقه باش حقیقتا و چه کردی یعنی از چون و هاتون و پرگاوه حقیقتاً کفا مره جرته خود تعالا اتفاقا و هین زیده تر بکم که که فهمی از ایدی سا بزیورم سرتا ام هی ما بحثا مالا مراد دکر که که شاموز جی پشکش های کیوان تید بخواستش کی بیجی از ای بزیورم سر مالا خالد بری گز بزیورم سر اپی مای حجیب حمد علی تو تشکی بیجی کرم کد حقیق مالا مراد دید حقیق گند خود جو راضی سیدا سيدا بري حرشتي يوم خير يا تنور سجع مرات ويدا على خير أو قشة قبول إن شاء الله تعالى ونكار كي قلقي بخير دكين خد جو رازي ونقلقي إنسان بتشنا خبر دار دكين سجع مرات خد جو رازي إن شاء الله تعالى خد جو رازي بي ناوي مش غموس سعودية مدميرة بنش حب سو اسمي مالباطة مهي دمير أزر چنار قيا وقلج قلج جهنم قلج جهنم اف قلج جهنم ايمان هم عاديات بلا سيدا ام سارا 1986 يدي ام جو كودي قوشي قزلتبه ايوه هم حشتو شاشاد حشتو شاشاد
گل حب مروی مجی بری بریا گم هر قزل تپه او بری مچوبون به تالی حشته وششاده ام جی خوچون قزل تپه انا قزل تپه ده ما گلك گاون بخيري مثال و اون چا گاوی بخيري دا ویژن جبونا گلی خو گلی ما مجی جبونا مروی خو ده ما بویش گلی بی رنگی گلك انسان خو توپ کرن ما وج تشنا خبردار کرد ما گو کی بی سری نابه بی خودی نابه بی سمیان نابه مل گل آپی خواه آپی مفهمی آپی نواف سمیان کی می گل آدانا جد بی حجی سلیمان مارکاوی جی صوفیه امجد بی صوفی سلیمان ل آدانا سمیان تیاوی در گشوی دکر جر گرام بو مجی گوامی با علی کارمن مجی قزل تپه مرفی خود کش داسر هدو دور سال که ساخم سروان چون هاتن به ناو ازبتی مشکوار مالک چکر مشکوار قومیتاک چکر سمیان مچکر و وی رنگی به آلیکارتی یعنی چی انسان منی که ده نامت کتیب مبدستی وی گرد ایگه نامت بناف سالات چوی اختیار بوی مچوان زیارت کرد مدستی وان ما چکر و امل هدو خودی در کردن یعنی ما خواست امل وی بلگه گشی جی بلا بکن کلک باش گلکی جی گاویم خیری بون انشاءالله تعالی و عطانا شو آنها سمیان اما بله لقزل تپا حجی فاروق ازر بله ای بریه و ای قزل تپا و ای کوده ما گش پیف گره دایی ها استشاره کمسیونا ما هی ایگه موان دشیورن وک آپی منواف حجی نواف وک آپی منفیمی وک امنی آدانا یعنی ام پفدود شیورین لیکن گنال آچسندان سمیان ما آنا حجی فاروق ازر یلک باش سر خیره بیم خودش و راضی بیم بله بله تماشاوان نهجا ام لگنده کوده نب گرگر یار ام مالباتی گرگر یا از بتیوان را هف بیوی ندکن لجواتا مشفا اون دنرن گشت براستی جواتا خوشی از بلی میکروفون دریجی پیشکشی خالتی ها بکم لجواتا ما نوری پک هی که نوری پک خوجا نصرالدین کودهی براستی بری برنامه میجیل چند بر بو مسئله گهدار کرد بلا سبب جه نابیم خوجا نصرالدین او جی خوجا نصرالدین کودهی خوجا نصرالدین نابی ملی کردی یعنی در بو مسئله خوش حقیقتا جی دشبه خوجا نصرالدین از ایت پنج دقیقه سه دقیقه میکروفون دریجی بکن پاش از بزیونم سر آپ امای حجی محمد علی قایم است کرم بکن که حجی مبین بخیر آتون سر چاوه آتون خدش ورازی به چاوه آنه ایشه رحمل ده باوه آبه یو ایشی به کرم کجی مر بحثا گون بکن در بو مثلا نا تو مخوازی بیجی ام دبی هوا ما خوشه به هوا تنیشه نبه به هوا هوا بامل هوا ما بله او تیره گو هلینا وان دوان تحت بلنده ای جیوی نخوشه بله ای دنیال برچاوی یه راشه چما تشکی و بخوتنه ما سر وی تحت وقتا گو پشک باران تی گو هنک باران تی ای گو مالا وان جیر ای جور پف چنه دیابا تنال سر منه ایش بول رب عالم آب سر مزاکر آنها آبا مجی تنه وقتا گو مرول سر آوی پف بچنه گو زیابی سر وان خود بکن بگو پف نشنه او آبا پر ایجا کامی به چه اوله اره جه گونده ما خوشه یان لزه تو گل راوی تو نه بری نها گوندش آنها خوشتر بود چه ما دورا گوند همه بخچه بون رز بون گو آف زاب بون او کندی و زاب بون کش بون آناش آنها بینیا مالا مر آنها سرگون تیار که برادای سرگون بری ویده همه رز بون بندر رز را همه گل بون آنها تشل ویده نمایی ای خلکی چورامان برو برو پیش ده دارو اما پاش ده چفیه یعنی ایرو دارا کده که بخچاک رزه کتشکی کدلی مرو ببیش گه مایه نا یعنی پایتخته عمریه ای کده و حقیقتا جی کلمسی یعنی پایتخته جی بلند وقت تخته همه انسان گلبان داره مانیشی که بلکه انسان کی بی وقت بله کاجا مره چاپه خودش ترازی بکه که نوری انشالله وقت بمینه می دیسا میکروفون دریج ده بکن تماشاوان نجا مگوام هی حالتن کوده پشکشه ریسپیه مالا خالد جگرگر یا مالا خالد
Ape Hacı Muhammed Ali Kaymaz civatama emin mikrofonu direjiyi büken bera avji bahsa Mala Halit jigerger ya Mala Halit peşkeşevane Hacı abi kerem büken. Merhaba Juvar. Merhaba Serçava. Xeyri hatin. Hadi Juvar razı bi. Serçava hatin. Ara saran. Hadi Juvar razı bi. Sigunt hazin. Am hazirin. Hadi Juvar razı. Mala Halit dedi ki ke fahmi ji bahs kir. Go Mala Murat yani tarih hakkında. Havul Kürdistan hatini çünü ger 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 disa çünü disa hatini. Ulvan der abici. O hatini bir cibuna hatini koçeriye. İca Mala Halit cibuanla bu. Ev teze bu. Çar bavuk bu. Çar bavuk bu. Ev dubara ne dan hatun ve dere vicayi mani koçer bu. Pişti ve koçer bu hatun kadın gün. Bele. Mikrofonu habbi ki nezik bu ki bıxıra. Hatun kadın gün. Ali. O şu bindiman. Şu an koçerit kırın bindiman. Haya o şu an evini kabun derkatin çoğun kırbekavri. Bele. Çoğun kırbekavri. لوی دکو ما میگن در کتیل زیو به وانی فلاد بردنه وانی آنی به وان داخل نمید برده بن و بالا و هرن من چو آنی آن کلا فلاد من در کتیل زیو ما میگن دو نیست تی بیرا او تاریخ او تاریخ نه نه بیرا ما اما با پیره او بود با او با پیره ما او بودن بلکی دوی دما او فرمانا وان تدی رابوز بلگید بلکی بلقا یوی دمید بلکی وی وی ناده بود Yani mesela dedi, ana jifle de herim edi, de emniyet eden yani kes tekili var, ne bu, şu kadar lazım var. Ama zamanı göre cami, dedi, em khaz bu. Ali. Khaz bu, çaruk, maruk, dertine bu, em khaz bu, em çün ber, perpaz ber davara, et khaz. Çaruk da kısır bir gibi. Et khaz bu. Peki ve bu, çaruk şimdi bu, çürü bu. یاجمه راتی بود، ای احوالی تنه بود یاجمه دو که هر پشه دواره ایمه، هر پشه پسه ایمه به چاروخ تنه بله، دیگه از سوان بود یاجمه دیگه بر یا تو از شاده بگه، هر چاروخ بود بلل مه نیسته یعنی هم یعنی گوندی که همه تنه بود میدی تنه بود، او چارز بطه گوه بود، یو آف دود کرین گوتا چه داشت تغالی آوان یک بو و گر آوان یک بو ایش ایمد مدشا مالا خالد حجابه دکوده دی چند مالی آوان هنه؟ چند مالی ماوی بسی چر مال هی ای چونی چند حبین؟ ایش گوند گوش کرنه چونو آدانا قزل تبا؟ ایم آورا من بنه تقریبا تقریبا یعنی تقریبا او آدانا زیدی سدی هی بوازی هنه ده پازده مال هنه استانبول هنه لطفیل تپه شست پنجی مال هیه بله او هنه بله بله حجاب خودش برازم اون امیدی که زمانی گود بجم شکر تو نبو اره شکر تو نبو گتاوه یکی مکلت بود گو که شکر مکلت بینید و گریان یکی گو یا مختار بود یا شکر مال هاو بود درمین اره او تبیرا مولو بود و فقیری ها بو برچی بون او بود بجه ام برچی بون ام چون بخطه ام چون بخطه از او براک خواه و دو دسته جیر بون ما بود اون مشه چون؟ اون مشه چون؟ ام چون بخطه روی داره پیرکامه ها بود ازمار مویش و بعیف در تانی بریه بگنم دان تانی به دشباب امو و ای گلدر بودی داوانیانی و برچی بون ها بون تعجی بون تک تو نبون زمان اگو من قید بر جیوی و بکره گنم تو نبون مرگی و دحلی و تیران فقج نت کنی ما تیران وقت بارا مارا ناد دوی ناوی دو ام برچی بون ام برچی بون سال که دو ناد ام برچی بون زاد ما نهاد او گفت بیا پیش و ماتن مدوید چانیت کرد مد درک بیار ندست از کرد نوک و نیست و جه و در مشخار چیت کرد مد اداره مد پیدی بو پیش او گفت بیا زمانه گفت هم چون بیروده بیروده و با هم چون ویداره کوده هم چون بیروده او گفت هم مشخار شغل مقال کرد او آبانی منی کوده گفت من چه کنه همه من بیروده چه کنه گفت من سیوره مهندگ بگرایی
Mehmet Frek, Mehmet Kerri. Bale. Çıka birüydü. Meşhurde Kevri Kerri, Meşhurde Sora Kerri, Meşhurde Kerri, Meşhurde Kerri, Meşhurde Kerri, Meşhurde Kerri, Bale. Piti ve kucu büyüdü, harabu var ya, çünkü Adana, İstanbul, Kızıltepe'li Udaran'ı idare etme ama o gün deme, o gırbek bu Ceyran'a türneye en fakirli. Kaba bu Ceyran'a me, bu Nadriya Konistor'a da buna, o Biyat'i de buna, o Teli de buna, beni çıkar bir mil bu kadar, beni çıkar bak, bahçe bahçe şey bıkıram. Birinci Ceyran'a me türneye, نخسایا ما اوه و ملکه ما پره و گره رای تونه ایجا آوه یه و آوه جیرانه بونا و آوه و بخشه ما چه بونا ام نه خما کسی بونا ام نه تون اروپا ام نه تون ادرا و درا دولت خواهم درنت کتن ام درنت کتن جیرانه ما تونه ای دوره قوات منا جیوان دیرک دیرک به 7-8 میلیار پره یه بله Hadeşte razı be Hacı abi. Kabirde Hacı abi jibara o geçen kelime abi jemi bizi bunu sat. Ha abi may Hacı Nawaf Kerem ki. Onun ji silah ki. Onun khirat ve cevaratın. Khira hadi lo be hadi jo razı. Ben Nawaf özere ecmara muradım. Bele. Me du davra muhtari kiri. Maşallah. Babe misat u 10 sal Amerika. Hadi rahma hadi. Bele Nawaf fehmi avuç biraz yemine. Bele. اوی نه بعضا کال که ما بابای مکیه آنها از او گواری تای مزاروک نه جهی بونه هم تای ما او چونه باجر یال گونده؟ والا چونه بونه باجر چونه اتره چونه درکته نه با آنها چونه ملکه ما هیه اونا هم دالید بشه ملکه ما هیه و ملکه ما باشن ما آنها گلگی ری نارد سر اره و گلگی آف لازمه تشبیه آف نما چه ده بله ولا گونا گو ملکه ما گو چه گو بری خاطر ما ما وی جه بود غزه ما باش بود بله جب ما نا گو ما برا دانم غزه ما جه خراب بود نه بخشه ما جه آب وان سکینه نه گل کاجی با آب در غستن ما نا گو علی پریک بوهای جریان بوهای نه ما کاری نشکار تو چی بچین بله دقت او نه جی علی پریک جریانه اگو عبتی داره بنا وش کار بچان دانا محمد قوتا ملکه ما باشه بله ناو گنده ما سقاقه ما گنده ما دوره ما حمام گنده ما گرک مرکز ها گنده بونا اره گنده حمام پارکی تاشتی کرنه ایمتنه ما یونو یعنی مرکز اینو ایرو اومریا اره کوده باغلی مرکز ها اومریا هی اومریا شبو چه معصر ناوی کری اومریا اف گنده ها ناوی اومرینه معنا گو گنده گومریای معصد نبی کنه عمر لی بله چند گنده نبی عمر یا اف هریم اف هریم عمر یا چلو تو کن گنده عمر یا هن بله معنا اولو معصد نبی کنه عمر لی بله عمر لی وقتی باش کاتش که گو و سری تجاریش با اف الکتریک و آوی ول مثلا شعره داریه یا جی نو نری حکومت دی یعنی تمثیل وانه وی ولی دا و گو کار ما تو تو نه گو گو حیاب حیاب به انقره جی از شما انقره جی به این کسی نه شما ای و که که شموز بگرا بلدیه باشخانی نو جو بو زاتن آدای بو نامزد بو این دیت میشه دیت میشه نه که فهم عین اوره شما نه آنا و باشخانی او جو با او نه بشانا دیت میشه دی حیات 84 دیده مختاری کلیه ما شاء الله و جو چا از مزار به حجا و برگی برگی میره مراجعه کرد من مراجعه رفت تو خوب کملکی وان همه مانین مانی و در فتو خوب و مدار و ای ادن های مانی مرویدش بو بلگی و داو کر و هات نفوس ها من نرین نفوس ها من چه ده هزار و حی ترکت ده درکت بولو پیشتی به او امر بطار بو گو نه به پیج هزار نماشید به نه نه این تشه از بیم اما حجی تدید هل بجارتنا 2014 ده از ناوی پارتیه نا بیشم شبو نبراقلام بس که که شموز پارتیه که ده بو نامزده ای محصرتی یعنی بو آده ای محصرتی انا ووی چی کری با
وی سشمش کری با وی باشخانه وش با خدمتی وش ور بانیا اما جارا که در رابو کرد کم پشت بانیا نه نه ما گاوا گاوا کو رابو در بو او او امر بتار بو پیان پیان هزار پیون نه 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 ام حسرتی ام حسرتی او او نامزتی ام حسرتی بو ام حسرتی بلگا خیر کرد سایم خیر کرد جارا که دی شهرداری و یعنی بلدیه باشخانه و لازم جگند بی یکی جون بل بجرین و نه بشینش خواه اف خزمت توش بار بینه که که فهمی همه شغل دقاکه تو بخوازی سلاف کل کودیه ادانا ای قزل تپه ای هرمه یعنی شغل دقاکه دو دقا امکارین فرصت بودن کرم کن برنامه ما خدیه ای نورمال دو تاجه پروگرام آخوا هم خوازن هم تشکی خوشو باقرامیش بکن کرم که وکو جماعت بود و تجربه‌داری کرد. گندم، özellikle گندم gerek de vebulgede bu buna örnek köy. Bəli. Yani gavakut vebulgede ada seçimati bu kovboy hali bu araba bu aparla van dökün demi kudin o derken bu ne kudi ve em kazanç nakin. Her parti keş ari gitti tiş kiş merdveje. Hadi. Demi gerek bu raya bedin me دوی بلگید رای کودی نه رای کودی گرک بدن من هر کس تی دعوا رای آمد که چند رای دوبر ده هنی کشی؟ 650 هزار 800 رای مه ای. یه گاوا کو وعده سه چما هر کس تی باور میشه دیگه بیکار رای بدن مه. چما وعده خدمتی چما وعده خدمتی هم نایم بیروان. راست. گاوا گود بو وعده سه چما هر کس تی دعوا رای ات کس زن رای بخوازن. رای وعده رای امروان لازمن. اری. تن باند کنی به کودین و رام سرقه. بله. اینو رجوعه. گو بو وعده خدمتی امنای بیا کسی همه برای زنی بون گو امن نبی عقلن او ایسان گو خدمتش مر نکن امشی که وان ناست کن وی شاغی مبی در به دامان در بود امن آدم وان زنی که فهمی تو پیوخش بین نک ادبم بدن اگ هیچ وان نجرباندی اگ جرباندی تدید به هشه حضوراوات به کرا کرد گجار کل نخب که بلو کم جاره دادالی نمادی نو همجی که دنگی خود بنوان ایجابه جاری بدین ایگ با وان نجار وان دی دنگی خود بنوان دی زمانی که دی بری نها به هفت هشت سالا دورم گوا چی بود ایسا هر کز هات امنا به ما ناخوزم بیشن نه نه خوزه ناک ایگ با خود دم پیش پارتی کارت با رایا بدم مگو هوارو گو چی مگو تی خزمتی جو بندی مر بکی گو یاو گو هم تم خزمتیش ورده کن هم تم ایه دونه هم تم یکن اما هم تم خدمت کارن و با و کاری من پفر در باز کرنه مگو با و کاری من در حبه انا که استونه اری مگو با و کاری من پفر در باز کرنه با و کاری من مجبر کردی و تش با و کاری من نگیدیه دیگه اون بره بدن من دینه و المه تونه نه دیگه اون بره بدن من دینه و المه تونه نه اگر تو کاری خدمت کش بونه مرگو کی از این رای ابتر تو چون که دو فرستری دیگه اون او تدی زورنامیش کرد حبکی بغل از نکارم خدمتی بکن مگوتی نکاری خدمتی بکیل مالا خورنی را قصوری من هر ایسانی با خدمتی جگی گوندیر نک از رای آنا جمعی لازمی خدمتی او چو پارتیا داد عین اسم مجوی جل گوید او جی چو آده چو آده ها بر حاصلی یکی خانه دا بر چی قصا جسی جامعه که خدا بر خدمتک نورمال و ادش گوار بکن مدا بینا بله از این روژی که دنگی خود بم پارتیا همه زلامی که خدمتش بی گوندیر نکه برای دوار رای آشید بی گوندی نکه خدمت آمه من نگوتی برای پیش مر چرک هولند آبینه من نگوتی برای چرک هولند آبینه من نگوتی برای چرک هولند آش مر بینه اره ام دبیجین که ریا ما خرابه یه ریا ما گرک چه ببه برای قچه همه مولو تشت باسید گره ندن ام نجاهلن اره ام نابیجن فقط ام دبینن راست ریا متی هم مولو و شربت که برژینن و شوزان از دخور نباه بسر شوزان نباه بسر مریا و چه کن او نره یه راست ده روپه ناقده 20 روپه ناقده تمام دوی چخور خراده به راست هگو به چه که تشکی خوشی برای چکن سجاق اصفاتی هم نابه به زانم بیشن بله سجاق اصفاتی برای مر دکمیش بکن چی این مر شربت که دکمیش دکن شوزا دکمیش دکن مان به اقل اوانن هم دبینن آدو دا گنده ما باقم آوی تونه یه نا سوقاق ما فارق اتاشی نبویه هم خواهد خوشک چیکن تک جهداب چیکنه اید همه توز و دومان و حجاج و چوبه بالا نا بوده ما خوشک همه بکن فارق اتاشی آس سیا باغ و بخچه ما همه حش بونش بو اش به آف بونا آوا متون نیه
آب گاوا گوچه بی به هر نوار که هر وادی که روی داره سونداش لیکه و او خط کالاتری که جنر بشینن باره هگر سونداش نکنش که برا ما خط کالاتری که بشین هر نوار که وادی که بالا خط که بشینن همش با سونداش بکنیم آبه درخینن هر نوار که گو آب گلی درکه و وی چاگه و باغ و پاکچه و شینکه و یشیلک چه بی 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 بفیتینن فکی و چه بی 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 و شعبر و ده اتمش بکن اینان اینان و خوش بی بی بلی هم کنده و مریافتون ریامت دونه یه ریانا بخشات دونه یه ریانا بخشات دونه یه بخشه مه هنه روی داره چه ده دولن پازده دولن بخشه هنه هنار هنه گویز هنه هجیر هنه تو بی چی ده هیه همه دشته های ری دونه یه هم بکار ری دی بی مریا کرید فرده دیب کری هری آرگاداش دبرا کرا چو کر نمان نمان کر نمان مایی مطور مایی کمیون مایی پیکاب راست ما کر دیب کری هرم کی داری وی داری نما کرا حد خوب آج نده بره تو نیه گره حکومت بیه دم آن زور لامیش بکوه انسانه و بیش کتریا وی بخشی مجبور ده کتریا ایده کی و کمیون هر نه بله از هرم جود بکنم از سرمیش بکنم زی بخشه بچینم زی دارا بچینم زی میده خو هلینم ما کری زی کری هرم کی داری وی داری اینه یعنی هم دخوازی حکومت سرمانتشی رو بزکنه انشاءالله هم رجا خوش ایسان کشکش دکنش ایسان سرک دکنش ایسان جمعات مینا حاضر دکن باشقان ایمه بردی باشقان ایمه قیمقام ایمه والی ایمه جمهور باشقان ایمه باش بقان ایمه دنگی خود من وان هم دخوازیم گول بی گونده ایمه بکن ارنه کوی دوی داره ده مرکز آمریا دو گونده ایمه ایمه زنه گره گونده ایمه ارنه کوی برده بله هم وی رجش وارد کن انشاءالله بواسطه برنامه انشاءالله و نونه رو نونری حکومت و دولت دنگه و هر وان و پرسیان چه بده اف خدمت و جور وان خدا جور رازی به سپاس دا خوش باشید که امجی سپاسی خوب پرسیش و تواتن خدا جور رازی به براستی جی صحبت خوش بو بس دمام قدیا اگر مساعده ها به همه برنامه بقدینه مساعده ها به سرچه ها بله تماشوان هجا ام ایرو ده برنامه عشیر مده لحرم عمریان نافچه ها محصر تی گنده و امل کوده بون حرم عمر یان کوده وکی گو میوان برنامه جانی زمان مرکز عمر یا توایه گنده هری مزن او رسینه یه براستی بره جی به مناسبت تازیا کیف و شاهیا شونا امهاتون وی گندی تکلیه ما بره جی بره بون اجدله ما هات تم برنامه که بوان رساز بکن دلیه خجمر بکرن وکی هون جی دبینن سورته گوند جهون دبینن گونده که هری مزنه دهره میده دهره ما عمر یاد گوند جه مصر تونانه بس شلا خزمت ده حبکی بشون دمایی ام هیویدارن گو افدنگ هر نونه را وی خزمت جی جوی گونده رو بینه او گوند جهلا آبوری دی جهلا جهل نیده دی به پیش وره دماج بو محطبو وقت آندن بسادم گو بداوی بو ام جی برنامه خوب قدینن حتا هفگیشتنا برنامه که ده تنگی و تعالیه نبینن امانتی خدا بین السلام علیکم و رحمت الله و برکاته